ماشاءالله هوبهو صبا جي تصوير وانگر خوبصورت آهين. صبا؟ ها صبا منهنجي پهرين گهرواري. پر ڀائيجان ته مون کي اهڙي ڳالهه ڪا به ناهي ٻڌائي ته مون کي شادي شده ماڻهو سان ٿو پرڻائي. ثمينه ڊارلنگ ڇا پيا سوچو؟ اهو ئي ته صبا هينئر ڪاٿي آهي؟ تي پنهنجي پالڻهار جي سڏ تي هلي وئي. مون سمجهيو ڪونه. صفا ڪا چري آهين. هو گذاري وئي آ. هن جو مرڊر ٿيل آ. جي جي. ڇڏ هاڻي اهي بدشگنيء جون ڳالهيون ۽ ها اڄوڪي رات اسان جي جيون جي پهرين رات آهي ۽ ها هاڻي اهي بور ڳالهيون بند ٿيڻ گهرجن. جي جي جي. ڇا ڀلا منهنجي تعريف نه ڪندينء؟ توهان جي ته جيتري تعريف ڪيان اوتري گهٽ آهي. ائين ته ناهي جو پهريان ٽيڪرون ڏئي پوء ترا ڪڍين. توهان هي ڪهڙيون ڳالهيون ٿا ڪيو؟ خاموش گستاخ عورت، توکي هاڻي کان ئي منهنجون ڳالهيون بريون ٿيون لڳن؟ نه نه، منهنجو ته اهو مطلب ڪونه هو. باقي ڪهڙو مطلب هئي؟ منهنجو مطلب هو ته اڄوڪي رات پنهنجي زندگي جي لاء دعائون ڪرڻ کپن ته اسان جو ايندڙ وقت تمام سٺو گذري. ڏي خبر، باقي هلندڙ وقت برو گذري ته اڄوڪي رات جي توکي پرواهه ناهي ته پوء مون کي وري تنهنجي پرواهه ڇو هجي؟ نه نه اهي لفظ ته نه چئو، اڄ ته پنهنجي شاديء جي پهرين رات آهي. ڪونهي ڪا پهرين رات ۽ سمهي پء. ۽ ها پرتي منهن ڪري سمهجان، مان پٺي ڏئي سمهندس. ۽ ها جيڪر مون کي ننڊ اچي وڃي نه ته جاڳائڻ جي ڪوشش نه ڪجان، ڇو ته جيڪو منهنجي ننڊ خراب ڪندو آهي نه مان ان جي زندگي خراب ڪندو آهيان. منهنجي ته زندگي تباهه ٿي وئي. ڀائيجان ته شادي منهنجي هڪ خوفناڪ انسان سان ڪرائي ڇڏي آهي.